السلام علیکم دوستو، میں محمد حارث، تساں ݙیہدے یوٹیوب چینل حارث خان ولاگ تے نال فیس بک پیج ݙیہدے پئے وے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ اللہ پاک ساریاں نوں سلامت رکھے، خوش رہو۔ کافی زیادہ محبتاں ݙیندے پئے وے۔ اور اڄ میں تہاݙے نال ہک ڳالھ شیئر کرݨ لڳا۔ کجھ ݙینہاں توں پہلے میݙے نال ہک ایسا واقعہ تھیا ہے کہ میکوں ہک شادی تے دعوت ہئی، میں اتھاں لڳا ڳیوں شادی کھاوݨ۔ وݙے لوکاں دی شادی ہئی اور مختلف کھاوݨے ہن۔ میں اتھاں لڳا ڳیوں اور جس ٹائم اتھاں پہنچا، روٹی شروع ہوئی اور اساں ونڄ کے ٻہہ ڳئے اتھاں۔ اور جس ٹائم ٻیٹھے ہیں، روٹی شوٹی کھاوݨ دی ترتیب وچ، جیویں ٻہندن شادیاں دے ماحول ہوندے، تہاکوں پتہ ہے دیہات دے وچ، اساں اس طرح ٻہہ ڳئے ہیں کہ ساݙے او پلا گھن آئن گوشت آلا، اور سالن گھن آئن تے نال حلوہ گھن آئن، اور میݙے سامݨے نال بالکل ہی قریب ݙو سنگتی ٻیٹھے ہن، ہک ہئی امیر تے ہک ہئی غریب۔ جیڑھا امیر تے غریب ہے، جس ٹائم انہاں دے اڳوں سالن آئے نا، تے غریب امیر کوں ولا ولا پاوݨ ݙیندا ہئی نا، تکرار کریندے بھئی توں پا، میں بعد وچ پیساں نا۔ میں اس ڳالھ تے بڑا پریشان تھیا، میں آکھیا یار، اے ہک ٻئے کوں سیاݨدے ہوسن یا کوئی چکر انہاں ضروری ہے نا۔ بہرحال غریب دے تکرار دے باوجود ہی سالن غریب نہ پاتا، پہلے امیر کوں ݙتس، امیر پاتا اور بسم اللہ شروع کیتی نے روٹی شوٹی۔ اور جس ٹائم روٹی شوٹی کھا گھدی نے نا، اس دے بعد نا تاں غریب پیا آہدے میں تیݙا کلاس فیلو ہاں نا۔ امیر کافی پریشان حیران تھیا اور ہک منٹ واسطے میں خاموش رہ ڳیا نا، توں میݙا کیڑھا کلاس فیلو ہے، میں تیکوں نہ سیاݨدا نا۔ اس آکھیا میں فلاݨا فلاݨے دا بھرا۔ اس آکھیا ہاں ساجد ہے؟ اس آکھیا ہاں بالکل ساجد ہے۔ اس آکھیا ہاں ہاں بالکل سیاݨ ڳیا نا۔ انہاں آپس دے ہک ٻئے نال گپ شپ ماری اور گپ شپ مارݨ دے باوجود نا امیر دا کافی اچھا اخلاق ہئی۔ ٹھیک ہے نا، تے اس غریب نوں آکھا کہ آ ڄلوں دکان تے ڄلدے ہیں، کوئی بوتل شوتل پینے ہیں نا۔ اس آکھیا نہیں نہیں، ٻہوں مہربانی، شکریہ، اللہ پاک تیکوں خوش رکھے۔ تے توں، امیر پچھا غریب کول بھئی توں کم کیڑھا کریندیں؟ اس آکھیا اساں روٹی ایہو پکینے، شادیاں دی روٹیاں شوٹیاں پکینے نا۔ چلو اس آکھیا صحیح ہے، روٹیاں شوٹیاں پکینے، او گھر دا گزارا چلا پیا، الحمدللہ، شکر اوندی ذات دا۔ اس ٹائم غریب لڳا ڳیا اور امیر ٻیٹھا، روٹی شوٹی کھادی اس، اور میکوں امیر دے ہک ڳالھ چس نہیں ݙتا یار۔ میں تہاݙے نال اس وجہ توں شیئر کریندا پیاں، میکوں بڑا ہی ارمان لڳا دلوں کہ جس ٹائم روٹی شوٹی کھا گھدی نا، جس ٹائم اوندے اڳوں روٹی بچی پئی، اسے روٹی نال اس نا اپݨا ہتھ پونجھا چا، چرہیں انگلیاں، اے ہتھ دے پورے، سڄا ہتھ ہی پونجھا چا، کھٻا ہتھ ہی پونجھا چا، اور سارا ہتھ پونجھ کے نا ٻاہر اپݨے پتر کوں بوٹ پوائے نا، سو ٻاہر لڳا آئے نا۔ میں اس ٹائم ݙٹھا، میݙے دل وچ آئے، میں آکھیا واہ میرے اللہ، ٻہوں لوکاں کوں اتنا ݙینا ہے کہ کھاوݨ دے باوجود اڳوں بچی پیا ہوندا ہے تے ہتھ ہی پونجھیندے نا۔ میݙے دل وچ ایہا ڳالھ آئی، میں ٻاہر نکلاں۔ جس ٹائم ٻاہر نکلاں نا، ہک فقیرݨی ٻیٹھی ہئی، قربان ونڄاں، اللہ پاک عادل ہے فیصلاں توں۔ جیکوں جتنا ݙینا ہے، ڈھڳ ݙینا ہے، سنبھال نہیں سڳدے تے کنہاں کوں نہیں ݙیندا، روٹی دے بھرے واسطے ترسدے۔ او شودی فقیرݨی ٻیٹھی اور اپݨی دھی کوں چھوٹی جتنی پٹھس، ونڄ سالن گھن آ نا۔ میکوں اتھائیں اے منظر یاد آ ڳئے تے روٹی گھدی آویں۔ اور میں نالوں ایویں ٹپدا پیام تے میݙے دل وچ اوہو خیال آیا امیر آلا، میں آکھیا واہ میݙا سوہݨا ربا، کنہاں کوں اتنا ݙیندیں جیڑھے ہتھ پونجھ کے آندن تے کنہاں کوں ٹکر دے بھورے واسطے ترسدی عوام۔ او اس ٹائم لڳی ڳئی اوندی چھوٹی دھی سالن گھنݨ۔ سالن گھن کے آئی ہے تے روٹی نال تھوڑی ٻہوں انہاں ݙتی ہے بھئی اتھائیں ٻہہ کے کھوائے تو پراں نہ ونڄائے تو ٻئیاں فقیرݨیاں آ ویسن، ساکوں تنگ کریسن۔ انہاں آکھیا ٹھیک ہے چاچا جی، توں ݙے، اساں اتھائیں کھاسوں۔ او ماء دھی اتھائیں کھاوݨ شروع تھی ڳئیاں۔ کہ میݙی ڳالھ کرݨ دا مقصد اے بھرا کہ اللہ پاک تہاکوں شہرت ݙیندا ہے، دولت ݙیندا ہے، عزت ݙیندا ہے، سب کجھ ݙیندا ہے، اللہ پاک دے ہتھ وچ ہے۔ اللہ پاک جیکوں ݙیوے ݙے سڳدا ہے، بے شک جیکوں نہ ݙیوے نہیں ݙے سڳدا۔ تاں لہذا اللہ پاک کولوں اتنا منگو جتنے تساں شکر ادا کر سڳو، نہ کہ اللہ پاک دی نافرمانی کرو۔ کہ اللہ پاک دی ذات جس ٹائم ناراض تھی ویندی ہے نا، تاں پتہ اس ویلے لڳدا ہے۔ باقی ہر ہک بھرا دا سلام تھی ڳیا۔ اگر میݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے تاں ساکوں کمنٹ وچ ضرور ݙساوے۔